باز منی راج و منتوار و منی شکیل جان ءِ و ورنائیں مزار جان ءِ و آ واجہیں مئے برازتک ءِ کہ گون انت گوں و عبدالاحد ءِ کہ مرچی منی گندگ ءَ اتکگ، من شرپ ءَ داتاں۔ ما گپ ءَ اتیں کہ واجہ ءَ وتی لچہ ءَ نبشتہ کتگ کہ شاہ لچہ کار ملا پازل آئی ءَ واب ءَ دیتگ و کسہ ءَ آرتگ۔ ما ہوں یک کہ دست شاعرے نبشتہ، بلے آئی ءَ راست ءَ راست ملا پازل واب ءَ دیتہ بیتہ و ما نبشتہ کہ ما ہمے گپ و ہبراں وتی راج ءَ کت بکناں، ما واب پہ راستی نہ دیتہ بیتہ۔ او یک نبشتانکے ہم ہمے بابت ءَ من کمو گوشانی کہ پرندوشی من وپتگ و واب اتاں، سید ہاشمی اتک واب ءَ منی، منا گوشتگی کہ برو چو بگوش۔ آ زحمت ءَ دلسیاہی من کشتاں، من آپ دات پہ داپے بلوچی زبان۔ بجنت شاہ و لم تاک بکنت، بر بکنت۔ برل منا دیمترا منا بژنے کہ منا یاد نہ، منی کتاب ءِ توکا مان انت۔ بلے ما ہما کسہ ءَ ہما نبشتانک ءِ گپ نیمگا کایاں کہ ما نبشتہ، انچو کہ محمد بیگ بیگل وتی نبشتانک ءَ یکو لکھی کہ مراقبہ ءَ شو، مراقبہ ءِ توکا گندیت۔ ما وتی نبشتانک ءَ نبشتہ کنگ ءَ اے دابا کہ من یکو نپل ونت دعا لوٹے کہ من مراقبہ ءَ برواں، من وتی گوستیں دور زمانگ ءَ بگنداں۔ گڑا باز روچ ءَ رند یا روچے مصلی ءِ سرا من نشتگاں، من مراقبہ ءَ شتاں، من چاراں داں یک کاترے پیداگی۔ کاتر نزدیک آت، من چاراں شاہ سسا سید ہاشمی انت۔ آ کاتر ما لگام گپت و جاہے ما بست و ما دوئیں اتکیں دو دپیں چیرا و یا سچکانی تگردے پچ ات و ما نشتیں، ما واجہ ءَ آپ دات۔ واجہ ءَ من گوشت کہ تو تیار ئے؟ من گوشت چے گپے واجہ؟ گوشتی من و تو دگہ یک دور زمانگی ءَ رئیں۔ جی واجہ۔ وتی دستاں بدے منا، من دست داتاں، چو چماں چپ کن۔ من چم چپ کتاں۔ ما دمانے ءَ پد برابر ہمے سچکانی تگرد چست بی، ما انچو گمان کو، گوشے جاہے ایر بی، من گوشتی کہ دست گیر تو چم پچ کن، ما چم پچ کتاں۔ ارے مئے بڑگے او کشا راہے او یک ساربانی ءَ دو سئے اشتراں گون انتی پیداگیں دیم پرما۔ ما سلامی دات و دیما واجہ سید ہاشمی ما رندا ایں۔ گڑا سلامی دات ءَ سید ہاشمی ءَ جست کو، اے کجام بازار؟ دیما بازارے ظاہر ءَ۔ گوشتی واجہ اے گیابیں مندے۔ ملا پازل ءِ لوگ جاگہاں بازارے۔ او بلے، بلے، او واجہ ما ہچ گپتی، بلے اے مردکا ہمے اشتری روت مارا چاری برابر مئے پچ و گد و ڈیلی ڈول آئی ءِ دور زمانگے نیاں۔ آ کمکے چو عجابی مارا چاری رو بیچارہ۔ داں ما شتیں داں چاری گیشتریں لوگ درا توپاں۔ توپیں لوگاں۔ و ما نزدیکا کہ رستیں یک پٹکیں سیاہ ریشیں مردمے در اتک کہ بلوچی گدی پوشتگ ات و دیواری بچا چو کشتگ ات۔ گل گوئی چے مردی کمو مزن تاں۔ و ماری کہ دیت دیم پہ سید ہاشمی آتک، گلائش کت، سید ہاشمی ءَ دست چکتاں، دروت درہبات بیتاں۔ ما ہم دستانی گراں۔ اے مارا ہمراہ بی، سرا بی آتکے ہمے توپیں لوگے، ہمے لوگ توکا ما پترتیں۔ سرے ادا مہلوک مزنیں توپے۔ باز مردم ادا نشتہ۔ ما کہ نشتیں گڑا ملا فاضل اللہ گوشت، واجہ و دوستاں، شمارا یک ہبرے بگوشاں، ما شما درو دگہ دگہ دور زمانگے مردمیں۔ مرچی مارا شمارا یکجا کنگ بیتا۔ او ما درو مئے سجیں دیوان توکا زندگیں دور مردم بس یکی۔ زندگیں دور مردم یکے، آدگہ ما شما درو چہ دنیا شتگیں۔ نی مارا دگہ زمانگی انگا روگی کہ مارا دعوتے، ہما دعوت مارا رستہ، مارا ہمود واسطہ ما یکجائیں۔ نی شما اے توپ ءِ دپ بند ءَ کو، گوشتی ہر کس وتی کش ءِ مردم ءِ دستا، ہمائی دستا بدا، اے دستا ایشی ءَ، ایشی ءَ، ایشی ءَ۔ درست، بلے مارا پجار ءَ کنائیں۔ اے ملا نور محمد بمپشتی ایں، ملا قاسم ایں، مولوی عبداللہ روانبد ایں۔ ہاں۔ نی آ واجہ عطا شاد ایں، مہلوک کہ درو سبا دشتیاری، درست درو مردم ہمدا ایں۔ نی ما دست پہ دست بیتے گوشے، اے توپ چست بی۔ اے توپ چست بی، داں کہ جائے برابر قرار گپت و نشت، مارا ملا پازلا پدا گو کہ نی دستاں دیر کنے، چم پچ کنے، ما چم پچ کتاں، در پچ کو، ما چارے ہمے در دپا کوریں کالی پچیں۔ اولی سرپا ملا پازل بیت، مولوی عبداللہ پیشینی بیت، سید ہاشمی بیت و ملا نور بم پشتی۔ اولی اے چار مردم سرا بیتاں، پدا چار شن۔